Muşa, Muşa, Muşa. Muşa bir iki. Saat çanda sen uçağa be? Abi araba hemen düşer. Hemen sen. Sio, sio, va bilet ne bileti var burada. Hemen Sio, bu hangisi yok hani? Çünkü bu bizim şey. Araba, araba kubu. Araba muşa abimiz. Sen çabuk mu atı ما بین تو چانی باشی باشم خودش در خفه کی از قربان تر از خلق موشه من بود سرچاویم اج خفه موشه من ابا عربا چه وارتوی دا؟ اری ده چه وارت اما دیرک ده چه موشه ها بلیت آوار توی چه خاصیه؟ بلیت آوار توی 10 میلیونه خالو. شما موش خاصیه؟ موشی 10 میلیونه. یا چما بار توی نه شما موشه دا؟ اینجا دیرک ده چه عربه اما دوز ده چه 10 میلیون. واه. اری والله. تیجی من خافیم. نه والله تا نه خافیم. ما چاویم بن هراس کت کاریم من خافیم. چما تا شما بار تو 20 کیلومتر از موشه برداتره تیجی من خافینی. ای خالو عربه دجمت دوز دو چیانی ناسکنه دیرک ده چه موشه تسیار بسیار به تسیار نه یعنی بله ایمان. اسیانا بعد فرق مجی کدنی ها. ای خالو هست قربان تمام 10 میلیون 10 میلیون زیادتر. چما مرا 2 میلیون بخیر خیته ها. والله هنی کارم بخم تو زونات بلیت دست بریم تیاری بار توی. اه. ام تیرا بلیت ببریم آ 10 میلیون بابای متل قربان تک بیلیون بابای من از نکاریم از قربان نکاریم خالو تجیمی تشمی بچه برم خالو تمام. ده 2 میلیون از مرا ناس میاد. خالو 2 میلیون چه تناسی میاد هر کس بیناته تخلقی زیادتری از قربان تمام. اداش ور برداتر از موشه برداتر بار تو. یا مرا چه؟ ابا موشه ابا بار تو از چما 2 میلیون بدن حتی اورا. الله اللهم لا صبری یا خالو حتی موشه 10 میلیون تو سیار دو سیار تو سیار نمی سیار نمی. این زانه عربه سونه لو ما انت المهات کی ده ببر. ببر. ببر خودش مشترم. آم بابا من 10 میلیون سنه. ده ببر. خدی فتی فتی پوزی ترابین از عربی دا بمن. تمام تمام است سیار بین سانه برای یولجی موشه کس نمینه بابا من بسیار بین. سلام علیکم اوغul bey. بابا چند داره؟ اش. برا ما رونا چونه؟ بابا چه هوا چیه توانی اندر تو؟ هم وینه عربی کن. برا برا را حتی او چاقش چیکار خودم هزن. خانه چانتایی از دل مدر بر به. سلام علیکم. ماشاءالله. ولا شخصی ته واجی قرابت ته واجی بهلیه. المعموري الله يتشن. لا إله إلا الله أشهد أن محمد رسول الله. یا ربی یا ربی یا ربی قضا به بلا به. چه لقمه نخوش. معمور بگ از پاک ما تجا لقمه کی بخور. تاسیون مرا بانی کارم بخور. چا اجیب که الورا با اونو کار رابه ولی سرگوی پلخین. کار رابه. بابا شاکری ما شاکری ما. از پاک بانا تبن. آجا جارکی آها. انوان لقمه بخور. پشت یه شکلی تش بخور. بخور اجا خب قربانا تکم. برو برا نخاشم نخاش. آه تو نخواش. خاطر الله میشنابیتم هر وقت هرمی چونی. نخویا. خاله ما اوتپه دیدم ملت را حسن از قربان هستن امیکی خریبن امنا ملکی یا بانجین باقی متر. دل مشتم مایه جی ساجی تاوک نکه از ساج آخر لقمه کمد. قربان کی را لقم بخواه برا بخواه. نکرد عراقی بابی من نکرد خلقی را حسن نکرد. من مثلا نگفتم. ها محمد منه محمد ام خا. الو محمد کرو تو چه که کره من؟ الله الله. از اتوپیز دام الو ته الف دا دوارا. بابی من خالو. ته الف دا دوارا کره من. الله چلکا من دوزی آجا تپه ها ها. خاله من از قربان هستن. دقیقه دقیقه قربانات دقیقه. کام گودار بکنه خالو. ها؟ یا ربی. یا تنان لیدا کره من. خالو از قربان هستن کار گوی خود بدم. چابیه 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 تنالیم تلفن. اوتپیز دا تلفن قدخه. چاکی تلفن انا نکارم خبر که ده. نکاری خربدی عربه مال کرده. شمرا قدخه آنها. در قدخه. قدخه قدخه چت خیلی. کره الو محمد. Kuro law di otobêsê de telefon qedexe ye nikarim xeber bidim. Tu xeber de ez ê te guhdar kim ha. Erê tu xeber de. Çi tu xeber de ez te guhdar kim. Xalo wisa jî nabe ez qurbana te wisa jî nabe wisa jî. Xalo! Çi? Ez xwe qurbana te kim. Bavê min yokî rehetsiz dibe. Erebe de erebê de telefon qedexe hema tam bigire ha. Ê ez xeber didim dindir ez tu xeber de ez di otobêsê de me mêrik tu di otobêsê de ye. Ê erê ne hema telefona te Mêrik li gund e ew xeber de ez guhdar dikim. Têla te açixe xalo ez qurbana te bigire bigire bavê min bigire tê me tê me hap tê me û çi Te îro hetka min bir. Vallahi te razî kir. Ez poşman bûm me te hildayî. Aha. Poşman bû te min te perê xwe xwar. Çima poşman bî? Hî rengî binêre. Me ku xalê me xalê me tu yoştî ya deftere dey nok bes êdî. Çima me rahat? Bavê me erabê de cixare qedexe çiya cixarê neşîne ez qurbana bira milet rahatsiz nebe bavê me. Alo. Qısırı ne nirem Allah. Hadi bigire ben çöpü. باش همی باشه. Alo qısırı ne nirem iyo te gel rahatsız ke ya. Dine. Temat نخوری دوباره یاسا نظام چیه یا نه چیه یا چه قدر چه داشته Hava çiye? یا منینه Ya ki xalo? نظام بری یولچی پیشیا من دانه بونه چونه Yolcu peşat hava sola kataya bun. Az bana. اشهد بالله یا منینه شرف بیناموز و مایاتا. تایرو تایرو از دانا بکره. تا دی ایمان ما بری رو تا هندره ما داوی قرآنی. والله والله تا ایمان ما بری دی یاش دست تا دکشین هر خودی بی بس وی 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 اون چال بی عربا بی ما ونیسیان Hep هر ما ونی هونه کام برای چاپ را گیچم که Geçim tarazına ای وی یا الله یا خودی یا الله یا خودی یا الله یا خودی اما گلی کی زد کوره یا الله یا خودی خودی مقاطع شوفر به خودی مقاطع شوفر به انشالله هر خودی سر شوفر به هر خودی سر از قربان شوفر به شوفر تو باب منی شوفر شوفر تو باب منی شوفر باشه بنات پشت آز دارم از قربانات ما خالو. بنات تدرب بیاک ما. متشتاق گوتیه یا دعات كل شوارع جي دعاء من البيت تانينا والله انت حطها قوي تواي مش نبي حطها تواي مش نبي ها خالو دل خدا دا بکن. ملت را از دابنه و تجاري وای مش نبود داره من فقیر یک وکی ما با زده سر ناکبه ها یا خالو اول خدای مردان نزانم یا همه ده میلیون ایش برم من نداری. تو خودی حق یا خودی هاتی نسری من بابا تو جنگی بس اکتماده. بابا من ترى حاسس نبی از قربانات. تو مجر حسد کی ویجر حسد. بس. از سوشتی منو. خودی برا. مامور زانه زانه خاندیه مرکی خاندی ده حالی باش خیر نه خواندی نه. قربان تک چه همشهری منی ها Ben بابی من. Yolcu var tabi abi tabi. Hadi. ابا مملکت من هم ها اه تهات. از پا خدای آره که خیری بده و انشالله على تسعة تعوى. به قضا به بلا به انشالله چند خوشی هلدم شوفیر بک به خاطر سه تعاون. یا دوای پا دوای پا. از خوب قربان خود اوغره که خیری بده تا انشالله.